السلام عليكم، j'espère تكونوا bien، تكونوا ça va bien، الحمد لله. اليوم عندنا واحد الفيديو اللي جديد تاع ماينكرافت. انا jamais لعبت ماينكرافت في la PC، ماشي jamais لعبت ماينكرافت في ال PC، زعما ما نعرف حتى حاجه. لا لا، انا نعرف شي صوالح، زعما واش دير في الاول واش دير. l'essentiel، هذه المقدمة الممله ما خصناش، ندخلوا direct ال gameplay و peace. نديرو نكريو الاسم، الاسم تاع القناة مولايف اخويا. survival نديروها في ال normal، jamais لعبتها شي، نحطوها في ال normal، ما عندناش هذوك الصوالح اللي كبار. بسم الله، بركة الله، بسم الله. هكا شوية. أول حاجة نجيبو الحطب، الحطب مليح باش نبداو ناقل. l'essentiel انا مانيش نحاول زعما نقتل كلش، زعما parce que كل وحش ال boss كبير هو التنين، ماشي نحاول نقتل التنين انايا في اقرب وقت، ولا انا نلعبو هاكا نسيو نطورو الحالة. السلام عليكم. كل خطرة نبنو ديارنا، نبنو كاش مزارع وكامل، نطورو صوالحنا باش نعاودو نروحو نقتلو التنين. الهدف تاعنا هو التنين، لازم نحقق الأخيرة تاع دي السلسلة تاع ماينكرافت هو التنين، التنين يكون في الجيب. المهم إلا لحقت هنايا دير abonner، دير j'aime، يقلنا شوية دعم ولد بلادك اللي هي. المهم خاوتي اللي متفق 15 حبة ندخلو هنايا نكاثروهم، نحطوهم هنا على جهة ونصنعو crafting table. ما crafting table، حنا نديرو الطابلة، نصنعو الطابلة تاعنا هنا، نصنعو شوية باليات، باليات هنا، يعني شي ما نعرفش كامل شي، نعرف اساسياتها وصاي. اما كي دير تصنع شا تصنع، يعني كان يوتيوب، انا نظل نتفرج في يوتيوب سما كل شو قدامي. اعطيني هذه الصورة، هذه الحبوبة اخو. يا اول حاجة normalement انه نصيب النعاج، عاد parce que نصنع canapé باش نرقد. الحجر نسحقو باش شت حديد من بديتها نصيب حديد، حاجة vrai مليح. عندي واحد الزهر اليوم. حطيت الطابلة تاعنا شنو طارق، دير هكا دير هكا ميبهمش روا. كنحوس على النعاج، غير انه نصيب الحديد وما نصيبش النعاج. باش نبدا بالدار هي اليوم normalement في ديال الحلقة، على الاقل شنديرو دار. شحال عندي هذا؟ عندي على الاقل نصنعو دار هيا ويكون عندنا بلاصة. بيت نجوع بس هادشي ما كان والو منا. المصغر كيدير يعيش هنا هو بلاد الزوالي لي ارواحي شفتك من بعيد. صدق يا صح، اللحم تاع الحلوب حرام بصح. موت موت بنادم راه مجوع، راه في الجوع وقريب يموت، يقول له حرام. ارواح انت ثاني كاين غير الحلال في دي البلاد، ارواح موت. شو normalement هذا نسحقوه في المستقبل. هي انا ندير اليوم نحرقو الحرقة، بداية خويا فيها الحرقة direct، واخيرا ناكلو. عاد كي نديرو نص هذاك القالب دروك، نديرو له هكا هكا، ها هو عندنا قارب. الحرقة اليوم، الحرقة نحرقو ما نقعدوش في هذه البلاد. عطيني crafting table. لا بسم الله، الطابلة هكا خوي العزيز. بالخف وصلنا. ايه بالك حنا في السريع، حنا هو شوف البابور تاعنا، احنا في السريع. تبان لي كي طيح الليل كيفاه نموتو بالسقلة. ايه ودي كان غير الحلالة فيها. عطينا النعاج، عطينا النعاج، عطيني النعاج. انا نشوف واش ندير بجدو. ما في حتى نفع. جا الليل، متنا يا اخويا. البقرة تقدر تلقيني، naviguer لي شوية شوية الصوف. يا ربي يا ربي، يعطوني ثلاثة، يا ربي يا ربي. اها، الحمد لله يا ربي. ارواح انتيا، العيد بكري سنة، ارواح عيدو بكري سنة، ارواح ارواح. لازم لك السرعة في الأداء. مالك؟ ارواح. سريع هكا هكا، بعد نزيدو هكا هكا، normalement. الحمد لله، الرقدة الأولى. أو صباح خير عليكم. شو مزيكم جيتو النعاج؟ انت ياك داخل فيا، ارواح بالكفانة. déjà نقتلكم كامل اذا نعيد بيكم. شي كامل، بس شيش هذا الخضر كرهو انا، بصح ما تضربوا انا. روح امشي بعيد، امشي بعيد، طرطق بعيد. نعرف اول حاجة لازم لي بلاصة وين نفوت الوقت، est-ce que كاين اشجار منا ولا ما كاينش اشجار؟ parce que الاشجار ملاح. نصيب بلاصة مليحة المثالية باش نبني داري، وداري حتكون غير منا، تكون بعيدة. est-ce que كاين الماء؟ est-ce que كاين اشجار؟ كاين صوالح؟ الماء ها هو هنا، الماء راه حدايا. اما اشجار، شجر وين؟ اشجار، هادي وردة، وين راح؟ هادي وردة لكل واحد وصل لهادي اللحظة. abonné. خصني الماء قريب ليا وشجر باش نبني. هذا نقول لك شكون هذا اللي ما حطش abonné، اللي راه يتفرج فيا وما حطش abonné. ذا هو. ما على بالي باللي الفيديو الاول ما كاش واحد راح يتفرج فيه، mais عادي. يا ربي، واش راني ندير؟ قصدي ذا راح نعاودو نحرقو. هذه ثاني شوية quand même. يا رب، فكرت باللي عندي حديد شي مثلا ما حرقتوش. est-ce que دي جزيرة صغيرة ولا واش؟ هذه اللي كنا من عرست، اللي كنا فيها، مالكم ترجعوني ليها؟ راني مجروح، خلوني نروح. اوه لا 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 لا، ديك ما شفتهاش. ايه فكوني نقص qualité اللعبة، ما شفتهاش. كيف هذيك essentiel. ربني فهمني. سيف وصوالح، سيف شافي. ال dommage، ال dommage تاعو شباب. السيف، ال armor باينة بيه. ندو كلش حنا خاوتي، ما نخلو والو. اما راح نديرو هكا، نلبسو ال armor. كاين مشكلة عندنا خويا. oui كاين بصح ذوبة، روح خلينا من بلاصة للبحر. مقدرتش انا نسيب بلاصة فارغة هكا كليا ولا كش حاجة. اجري تفاني بلاصة هادي تبان لي سما بلاصتنا l'équipe. اصبر نضرب ساندويتش. بلاصة شابة vraiment ريقلا كاملة، كنا نريقلوها هنايا اخوتي. تبان لي المسكن هنا، ديري المسكن هنا خاوتي. نقول لك حاجة، ايه المسكن هنا خاوتي، نروح نجيبو غير من فماكي وانا مريقلين، انا مريقل. اصبر شو نحطو السرير، checkpoint، وهنايا نديرو هذه ونديرو ذي، نحطو هذه هنا في الجنب. ديكور كان لا ديكور لا والو. نحطو صوالحنا هنايا، الحديد تاعنا. بصح هذه normalement هكا تخدم. ايوه، هذه نخدمو بها حاجة يسموها اخر باش الزومبي ولا ما اللي يجي مع الليل يقبضوه قبل يكفره. هاك هاك هاكا يقبضوه بالسيف هذا. اضرب اضربوا اضربوا. كان مريكلين. اما هذه الحاجة غادي ندير بها طاس تاع الماء، طاس تاع الماء يعني الباكيت. شوف الحاجة الأولى اللي شفتها من اليوتيوبر يديروها وكامل تاع ماينكرافت وهاد الصوالح، أنا يصنع لك هنا كيما هكا باش يدير لنا شغل لا نهائي، فاهمني؟ لا نهائي. احنا malgré عندنا الماء هنا لا نهائي، بصح انا نبغي قريب ليا أكثر. هذا البلاصة الريقلو باينة راح يكون الصوت تاع الكيبورد يلغى، parce que انا راه عندي راه يلغى، باينة في الفيديو راح يكون يلغى. ريقلو دي بلاصة بطريقة انا اللي عرفتها، parce que كنت نلعب ماينكرافت تليفون ايام نديرلهم هكا باش يروح. يا شابة يا اخو، ولا ما تنتشر كيما فوق. هذه بلاصة لينا اهو، نصنع بوبات وكامل كامل نحن نبنو دارنا، لأن ما عندي حتى فكرة كيف نبني دار. الفكرة الوحيدة اللي عندي أن نروح نشوف في اليوتيوب نبني دار. أخويا اليوتيوب يسلك، اليوتيوب يسلك، اليوتيوب وصل يسلك في كلش. اللي يلعب ماينكرافت ولا وشايف هذا الفيديو، حطلو ال link تاع الفيديو اللي راح ندي منه داك الدار، باش هو إلا بغا ثاني يصنع ولا راح يصنع. هي لازم لنا موارد، والمغرب راه جاي. الحمد لله نضنا ملاح والحمد لله. mais شو نديرو حاجة شابة، نصنعو صندوق. هذا الصندوق تقول لي مومنش دير بهذا الصندوق. هذا الصندوق راح نحط فيه الصوالح تاع البناء، الصوالح تاع الدار هذو. تسمى نروح نشوف في اليوتيوب ولا ما نشوفش اليوتيوب، اجل شي دروك نشوفو في اليوتيوب. نروح نجيبو في الطريق على بالك، راح دروك نشوفو شوية حطب. عندك ديرو 51 و12. أنا سمحنا نديرو هاي 21 دار. إلا كو واحد كش واحد وباغي كي ندير يشوف كي ندير نبني دار، راح نسب تخلو يا ربي l'essentiel. مانيش حنوري لكم كي ندير نبني الدار. الفيديو راه تحت في الوصف خويا، تبغي تبني الدار كيما هي الفيديو تحت في الوصف. انا درك نبنيها ونوريها لكم وبعد نكمل الفيديو خاوتي. هيا وهكا كملنا الدار تاعنا، عاينا الدار تاعنا، مازلنا شي صوالح برك خفاف كيما لازمنا زجاج كامل. نروحو نجيبو نصنعو زجاج، نصنع معاكم الزجاج ونزيدو شوية حشيش منها باش الجمالية وكامل. نوريكم الدار كاملة كيما تكون الزجاج. طبعا هنا بلاصة الماكلة. عندي هاد الأغلاط essentiel، ناكلو شوية. شو خصني هاد اش نديرها انا؟ هذيك لازمني باش نروح نجيب الورق تاع الشجر. والله ما على بالي شحال خصني انا. هذه غير تركب بالك شجرة واحدة ثانية، حنا نقولو بالك شجرة 32 حبة شجرة وحدة. هنا. Vrai حاجة nice. شو نحط واحد هنا، واحد هنا، هنا نجيب في هذه الجهة، نحط هنا، هنا في الجهة كيف كيف، واحدة هنا، اصبر نزيد واحدة هنا. ايه هذه هي، هذه هي. دروك تبقى غير تزاد شوية إنارة غابة. أنا مازال ما درتوش أصلا ونستنى الزجاج وين يجيني. الله يبارك على الغباء. نقضيو الغرض غير بهذا تدروك. بعد نريقلو الحاجات الأخرين. باقي زداج، زداج برك، زداج عطوني يا ربي يكفيني الزداج. نصنعوه قبل. هكا 16 حبة، 16 تكفي، تكفيت الزايد إلى 16. نديرو هنايا، هنايا الفوق، نزيدو حبة هنا، نتبقى حبة الفوق. أنا مريقلين كلش. أصبر هذاك لا، طيب خلينا من الطياب تاعو هذا. ندو صوالحنا ندوهم للمنزل الفخم. نزيد تاعنا الأسطوري نحطو فيه صوالحنا. هاضي هي راهي ملانة هنا. هاي دوك تشونجو ندوه هذاك معليش. ها المنزل المتواضع برو، كاش كيما هو. لازمنا شي صوالح نحطوهم هنا. صبرت نجيب داك الصندوق نقدر نحط فيه ثلاث صوالحي. صندوق نحطه هنا قبل، وذا كيف كيف هذا الصوالح نديرهم هنايا. وين يطيب وعندك هذه نحطوها هنا. نديرو déjà اللحم يطيب. وهذا هو الدار تاعنا، هذه هي الدار تاعنا. المهم خاوتي j'espère تكونوا استمتعتوا في هذا الفيديو. في الفيديو الجاي راح نزيدو صوالح بزاف، نوري لكم صوالح بزاف ان شاء الله، وان شاء الله نقدروا نكملوا هذه السلسله على خير. المهم الى لحقت هنا وما درت j'aime راك مضيع بزاف، راك حاقرني بزاف parce que ما درت لي لا j'aime لا abonné. دير لي j'aime، دير لي abonné، ونتلاقاو في ساعه تاع عيد ان شاء الله. ريقلو.